اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، میں تہاݙا میزبان سہیل شہزاد تے تساں پروگرام ݙیہدے پئے ہو تس تونسہ نیوز تے۔ میری طرفوں، میری ٹیم دے طرفوں ضلع تونسہ دے پہلے ݙینہہ دا سلام قبول کریسو۔ ناظرین، اللہ تعالیٰ دا کرم ہے، اللہ تعالیٰ دا لکھ شکر ہے کہ ساݙی 30، 40 سال دی جدوجہد کوں جیڑھا نا اڄ ہک منزل مل ڳئی ہے۔ اللہ دا کرم ہے کہ اساں ضلع تونسہ دی منزل پا گھدی ہے۔ تونسہ جیڑھی تحصیل ہئی، 70 سالیں کنے تحصیل ہئی، بلکہ کئی عشریں کنے تحصیل ہئی، اڄ او ضلع بݨ ڳئی ہے۔ یقیناً ایندے وچ جیڑھا نا سب کنے وݙا مرکزی کردار پاکستان تحریک انصاف دے چیئرمین عمران خان ہن، جنہاں دا جس قدر وی شکریہ ادا کیتا ونڄے کم ہے، جنہیں وزیر اعظم بݨݨ کنے پہلے تونسے دے دورے تے وی آکھیا کہ ساݙی حکومت آئی تاں اساں تونسے کوں ضلع بݨیسوں۔ اوندے بعد انہیں احسان کیتے ساݙے اتے کہ ساݙے ہی حلقے دا ایم پی اے انہیں وزیر اعلیٰ پنجاب بݨائے۔ اگر اساں انفراسٹرکچر دے حوالے نال ݙیکھوں تاں تونسے دی حالت تبدیل کرݨ دا مکمل سہرا سابق وزیر اعلیٰ پنجاب سردار عثمان احمد خان بزدار تے ہے۔ ضلع دے حوالے نال ݙیکھوں تاں اگر مقامی سطح تے، اوندے وچ بلا شبہ اساں آکھ سڳدے ہیں کہ خواجہ شیراز محمود جیڑھے ایم این اے ہن، انہاں دیاں بے مثال تے لازوال کوششاں تے انتھک جدوجہد ہے، جیڑھی تقریباً ݙیڈھ ݙو مہینے کنے مسلسل جاری ہئی۔ انہاں دی وجہ کنے اساں کوں تونسہ ضلع مل ڳئے۔ لیکن ایندے وچ اگر اساں موجودہ وزیر اعلیٰ پنجاب چوہدری پرویز الہی دے اچھائیں دا، انہاں دے احسان دا ذکر نہ کروں تاں اے ٻہوں وݙی زیادتی ہوسی۔ یقیناً جنہیں خواجہ شیراز محمود دا بھرپور ساتھ ݙیندے ہوئے اتھوں دے مکینیں دا دیرینہ مطالبہ پورا کر ݙتے۔ اساں انہیں دے وی مشکور ہیں، اساں عمران خان دے وی مشکور ہیں، اساں چوہدری پرویز الہی صاحب دے مشکور ہیں، اساں ایم این اے خواجہ شیراز محمود دے وی مشکور ہیں، جنہیں دی بے مثال کارکردگی تے بے مثال جدوجہد دی وجہ کنے اساں اڄ ضلع تونسہ دے مکین بݨ چکے ہیں۔ اساں سردار عثمان احمد خان بزدار دے وی مشکور ہیں، جنہیں تونسے دے وچ پارکس دے حوالے نال، روڈز دے حوالے نال، ٹی ایچ کیو دی بلڈنگ دے حوالے نال، سنگھڑ پل 2 دے حوالے نال، ٹیکنیکل کالج دے حوالے نال، تے چڑیا گھر دی تکمیل دے حوالے نال، سٹیڈیم دی تکمیل دے حوالے نال، تے ایویں ہی بے انتہا منصوبے ہن ترقیاتی، جنہیں تونسے کوں اپݨے وزارت اعلیٰ دے دور وچ ݙتن، تے اے تونسہ ضلع دی شکل دے وچ ساݙے سامݨے کھڑے۔ تے اڄ اوں بنیاد کوں جیڑھی عثمان بزدار رکھی ہئی، ہک خوبصورت تے عمارت دی شکل گھن آوݨ دا جیڑھا رول ہے، او خواجہ شیراز محمود دا ہے۔ تے یقیناً ݙوجھے ایم پی اے خواجہ محمد داؤد سلیمانی وی مبارکباد دے مستحق ہن، جنہیں دی جدوجہد کوشش بلا شبہ ضلع دے حوالے نال ٻہوں گھٹ ہئی، لیکن تحصیل وہوا دے حوالے نال بے مثال رہی ہے۔ تے اے تحصیل وہوا وی جیڑھی بݨی ہے، یقیناً انہیں دی جدوجہد دا ثمر ہے۔ ناظرین، ہک جیڑھا رولا ویندا پئے، او سوال اے اٹھدا پئے کہ کوئی اعتراض تھیندے پئن کہ بھئی اے نوٹیفکیشن فیک ہے، کوئی آہدے جعلی ہے، کوئی آہدن کہ بھئی اے حدود بندی دا ہے، یا کوئی آہدن، بلا شبہ ایندی وجہ وی ہے کہ اے شکوک، اے جیڑھے ابہام، اے وہم ساݙے ذہنیں، ساݙے دلیں دے وچ گھر کیتی کھڑن۔ ایندی وجہ اے ہے کہ اساں ضلع دے ناں تے ہک دفعہ نہیں، ݙو دفعہ نہیں، ترے دفعہ نہیں، بلکہ درجنیں دفعہ دھوکا کھادے۔ ایں دھوکے دی وجہ ہے کہ ساکوں ضلع تونسہ بݨ ونڄݨ دے باوجود، نوٹیفکیشن اکھیں دے سامݨے آ ونڄݨ دے باوجود وی ساکوں یقین نہیں آندا پیا کہ ضلع بݨ ڳئے۔ جیتے تائیں ساݙی ضلعی انتظامیہ اتھاں ٻاہسی نہ، اوتے تک شاید ٻہوں سارے لوکاں کوں، ادھیاں کنے زیادہ لوکاں کوں یقین نہ آسی کہ ضلع تونسہ بݨے۔ تے ایندے واسطے وی خواجہ شیراز محمود یقیناً متحرک ہن تے اے ضلعی انتظامیہ وی اڄ کل یقیناً اتھاں متمکن تھی ویسی۔ تے لیکن دل کوں تسلی ایں ملدی ہے، یقین ایں آ ویندے کہ خواجہ غلام اللہ بخش سابق سٹی ناظم تونسہ شریف جھئیں مدبر شخصیت، جیڑھی ہے نا کلمہ چوک تے آ کے خوشی دے دھمال گھدی ہے، جھمراں گھدی ہے، نعرے مریندی ہے، تاں دل کوں تسلی ملدی ہے کہ واقعی جیلے خواجہ اللہ بخش جیہاں بندہ وی چوک تے آ کے نعرے مریندا کھڑے، تاں یقیناً اے نوٹیفکیشن جیڑھے لوک افواہیں پھیلیندے ودن غلط ہے۔ نوٹیفکیشن سچا ہے، تونسہ ساݙا ضلع بݨ ڳئے۔ صدر عظمت فاروق بزدار جیڑھا کݙاہیں نہیں آکھیا کہ میں تونسہ ضلع دا نعرہ مریساں، لیکن کل او وی مبارکاں ݙیندے کھڑے ہن کہ تونسہ ضلع بݨ ڳئے۔ ملک منصور صاحب سابق صدر او وی آہدے کھڑے ہن تونسہ ضلع بݨ ڳئے۔ جماعت اسلامی جیڑھی تقریباً ݙیڈھ ݙو مہینے کنے مسلسل احتجاج دی شکل اچ ہئی، انہیں وی شکریہ ادا کیتے ضلع بݨݨ دا، نعرے مارے نے ضلع بݨݨ دا کہ ضلع بݨ ڳئے، تے یقیناً ضلع بݨ ڳئے۔ یہاں تک کہ جماعت اسلامی لاہور دے وچوں وی مطلب ہے ویڈیو پیغامات آئن مبارکی دے، تے ایندا مطلب اے ہے کہ لوکیں کوں یقین کر گھنݨا چاہیدے کہ ضلع بݨ ڳئے۔ تے انشاءاللہ تعالیٰ ساکوں اے وی یقین ہے کہ خواجہ صاحب دی کوشش نال ضلع دے جیڑھے بقایا کم ہن، ضلعی انتظامیہ ہے، او وی اڄ کل دے وچ انشاءاللہ اتھاں ٻہہ ویسی۔ بہرحال، تونسہ دے لوکو، ہݨ یقین چا کرو کہ تساں تحصیل تونسہ دے نہیں بلکہ ضلع تونسہ دے مکین بݨ ڳئے ہو۔ تے انشاءاللہ ساکوں کامل یقین ہے کہ بھئی، آئندہ وی ساݙا فورم جیڑھا نا ضلع دے حوالے نال اپݨی آواز بلند کریندا رہ ویسی۔ یونیورسٹی دا قیام ہے یا ضلع دے ٻئے جیڑھے ترقیاتی کم ہن، اپݨے احباب دے تعاون نال انشاءاللہ تعالیٰ اساں او وی آواز چیسوں رہ ویندے۔ تے جیڑھے وی ساݙے اتھاں نمائندے ہوسن، ضلعی انتظامیہ ہوسی یا صوبے دی جیڑھی حکومت ہوسی، انہیں تک اپݨی آواز، اپݨے مکینیں دے جیڑھے مطالبات ہن، انشاءاللہ پہنچاوݨ دی کوشش کریسوں۔ امید ہے کہ تساں وی ساݙا بھرپور ساتھ ایویں ہی ݙیسو جیویں ݙیندے رہ ڳئے ہو۔ اللہ اساݙا، تہاݙا، اساں ساریاں دا ضلع تونسے دا نگہبان ہووے۔ آمین۔